بسم اللہ الرحمن الرحیم۔ حسرت لاشاری آفیشل توں ہک واری ول حسرت لاشاری تہاݙی بارگاہ اچ حاضر ہے۔ گھر آیا وداں اپݨے فتح پور والے شاہی ڈگر تے ٻاہروں نکلا ہاں، ایں پاسوں سوہݨا جیہاں بدل اٹھیندا پیا ہے تے سامݨے ہی ٻکریاں کھڑیاں ہن تھیاں۔ ایندے وچ ساݙا بھتریجا ہے سفیان، اوندے تہاکوں ݙو لیلے ݙکھاوݨے ہن۔ بڑی بڑی تعریف کریندا پئے۔ کیڑھے ہن حذیفہ؟ اے سامݨے والے؟ اے جیڑھے کھڑے ہن؟ اچھا، اچھا، اچھا۔ زبردست، زبردست۔ کتنے ہن زویب تیرے کول اڄ کل؟ میرے کول ہن اٹھ ݙاہ پہارو۔ اٹھ ݙاہ پہارو ہن۔ جی۔ اچھا۔ اے سامݨے باغ ہے مارکا۔ اور کن تے ڳیا ڄݨا ساݙا؟ او ٻیٹھا ہے تھیا۔ اے جوان ساݙا ٻیٹھا ہے گھاہ کپیندا۔ اچھا دوستو، جیڑھی ڳالھ ݙسݨ اور جیڑھی تہاݙے نال حال حویلہ ونڈݨ والا ہئی کہ میں پہلے وی عرض کر چکا ہاں کہ ساݙا اے جیڑھا علاقہ ہے، اے تھل سݙیندے۔ اور تھل مطلب ہک جتھاں ریت ٹٻے، لیکن انگریز ویندے ویندے ہلے ایکوں آباد کر ڳئے، نہر ݙے ڳئے، جیڑھی چشمہ توں نکلدی پئی ہے اور ساݙے ݙو ترے ضلعیاں کوں سیراب کریندی پئی۔ اوں نہر دی میں باقاعدہ ہک ویڈیو اپݨے چینل توں اپلوڈ کر چکا، اتھوں دوبارہ وی ݙکھیساں۔ ساݙے جیڑھے ایں تھل دی نمایاں خصوصیت ہے زرعی لحاظ نال، او اے ہے کہ اساں خوش نصیب ہیسے۔ باقی ہݨ میں لودھراں دے وچ جاب کرینا ہاں، اتھاں مطلب کہ میں ݙیہدا ہاں کہ مخصوص فصلاں تھیندیاں ہن، جیڑھیاں طاقتور فصلاں ہن اور طاقتور زمین دے اتے تھیندیاں ہن۔ ساکوں اے بینیفٹ ہے پیا تھل دا کہ اتھاں اساں مکئی وی کاشت کریندے پئے ہݨ اپݨے اوندے واسطے، جانوراں واسطے، اوندا سائیلیج بݨینے ہیں، مطلب کہ چاول وی کاشت تھیندے ہن اور ڳنا ٻہوں زیادہ کاشت تھیندا ہے۔ جݙݨ میݙے ابا چاچا وغیرہ زندہ ہن، اوں ٹائم اساں ماشاءاللہ ڳنے دی اوسط چیندے ہاسے، ہزار ہزار مݨ ڳنا ساݙے کولوں اتھاں تھیندا ہئی۔ اے سعد ٹریکٹر چلیندا پئے۔ اے ہے ساݙا فارم جیڑھا ایں ٹائم شودھا بالکل ختم تھی ڳیا ہے، بلکہ اساں آپ ہی ختم کر چھوڑا ہے اور کجھ پور پالیسیاں ساݙی گورنمنٹ دیاں کہ جیندی وجہ کول ہک عام جیڑھا گراس روٹ لیول دا مطلب جیڑھا کوئی فارمر ہے، اوکوں انہاں ختم کر چھوڑا ہے۔ اے کپاہ ݙیکھو، اور اے ہݨ مطلب کہ میں اتھاں ݙیہدا ہاں پکیاں زمیناں دے وچ کہ ایݙی سوہݨی کپاہ جیڑھا نا اتھاں وی نہیں تھیندی، بلکہ زیادہ مندڑے حال وچ تھیندی ہے۔ اچھا، اے ساݙا باغ کھڑا ہے تھیا، اپروں ٻیا باغ ہے پیا، او ساݙے رشتہ دار ہن، انہاں دا ہے پیا۔ مطلب کنوں اور، سوری، موسمی، فلوٹر، مٹھا، اے بڑے کامیاب ہن پئے، لوگ بڑی زبردست ارننگ کریندے پئے انہاں کوں کاشت کر کے۔ ہݨ اے ݙیکھو ساݙے کولوں، مطلب کہ اتھوں دی اگر میں تہاکوں درختاں دی پیداوار ݙساں نا، کہیں دور دے وچ اتھاں ساݙے کول جیڑھے درخت ہن، او تھیندا ہاوے سر ٹالھی اور ککر، توت۔ ہݨ جیڑھا ہے نا ساݙے کولوں اتھاں سریہہ جیڑھا نا اے نقدآور درخت ہے۔ مطلب نقدآور میں ہیں واسطے آہدا پیا کہ ایندے وچ سعد آ ڳیا، ذرا ساؤنڈ آسی۔ مطلب نقدآور اے ہے نا کہ ایکوں تساں کاشت کریندے ہیوے اور کجھ ݙوجھے سال اور کجھ تریجھے سال لوگ جیڑھا نا ایکوں ویچ چھوڑیندے ہن۔ مطلب جیویں ساݙے لیول the ہک درمیانے درجے دا ہک زمیندار آدمی ہے تاں اگر او مطلب اپݨی بہترین طریقے نال اتھوں اپݨا سسٹم سدھا کر سڳدا ہے۔ اور ݙوجھا ہے ٹولہا، مطلب ٹولہا ساݙی سرائیکی زبان دے وچ سݙیندن، او وی ساݙے کول اتھاں تھیندا ہے۔ او زیادہ تر تھیندا ہے ساݙا یعنی کہ جیڑھا مخصوص تھل ہے، جتھاں گریٹر تھل کینال آئی ہے، اتھاں اوندا وی ایہو سیم ایہو سسٹم ہے کہ اوکوں اگر تساں زمین توں تھوڑے جیہاں اتوں اوکوں کپ گھنو تاں او وی تہاکوں زبردست جیڑھا ہے نا، او ایندے کول زیادہ تہاکوں پیسے ݙیندا ہے۔ اچھا، اے ہݨ کپاہ دے وچ ریجر پھریندا پئے سعد، پروں باغ ہے، او وی ساݙا ہے، مطلب چاچے ساݙے دے ٻچڑے ہن، چاچے منیر دے، اللہ اوندی حیاتی رکھے۔ ہکو ساݙے ابے ہوݨی چوں سلامت ہے پیا۔ اے ساݙا باغ ہے پیا، اے وی ساݙا ہے ٹوٹل۔ اے اور باغ دے وچوں ݙیکھو پرلی سائیڈ دے اتے جیڑھا نا ٻہوں سوہݨا بدل آندا پئے، اور اللہ پاک عید اور قربانی دی رحمتاں نال سڑدی زمین کوں وی ٹھار ݙیوے۔ اے لکڑی واسطے کم آ ویسی۔ اور اصل وچ نا دوستو، میݙا جیڑھا بیسیکلی، ہاں، اے تہاکوں ݙکھیندا پیاں، اے ݙوجھی فصل ہے ساݙے کولوں، جیکوں سݙیندن تلی۔ اے مطلب جتھاں کپاہ کاشت کریندے وے، ہک ہائی برانڈ ہے، مطلب فصلاں دے وچ نا، ڳنا، کپاہ، مکئی۔ اوندے کول بعد اے چیز ہے جیڑھی او علاقے جیڑھا نا، ایں مکئی، تلی کول جیڑھا نا، تلاں دی قسم ہے تلی، اوندے کول او محروم ہن، جیڑھے ساݙے اپر پنجاب دے ایریے ہن یا جیڑھے مطلب وہاڑی، لودھراں، ملتان۔ اے ݙیکھو، اے ہے سر تلی۔ اے بڑی زبردست فصل ہے اور بڑا زبردست پرافٹ ݙیندی ہے۔ اور ایندا کوئی ٹائم پیریڈ وی اتنا لمبا کوئی نہیں، مطلب کہ اے تقریباً کوئی میرا خیال ہے زیادہ زمیندارے دا تجربہ تاں کوئی نہیں، بہرحال کہ تقریباً 3 مہینے یا 4 مہینے دے وچ جیڑھا نا اے اپݨی اوسط جیڑھی ہے نا ݙے ݙیندی ہے اور زبردست قسم دی اوسط ݙیندی ہے۔ اے باغ ساݙا انشاءاللہ ہݨ تیار ہے۔ جیڑھا ساݙا بیرون دے وچ باغ ہے، میں اوندی ویڈیو وی تہاکوں اپلوڈ کیتی ہے، لیکن او سال ݙیڈھ سال پہلے میں کیتی ہے۔ ہݨ میں ویسا انشاءاللہ اوندی ویڈیو بݨیساں۔ او ایں سال ماشاءاللہ، پچھلے سال کجھ تھوڑے جہے میں اوندے کول مطلب وکا ہئی، ایں سال او ماشاءاللہ بہترین اپݨے اچھا خاصا ساکوں یعنی کہ نا او پیسہ ݙے ڳئے۔ اور اے ݙیکھو، میں ایں نظارے تے بڑا خوش تھیندا پیاں کہ ایݙا سوہݨا۔ اور اے ݙیکھو چن، اے اپݨا ݙینہہ جیڑھا نا درختاں دے وچوں۔ بہرحال سر، میں ہک ڳالھ کریندا پیا ہم کہ میݙا بیسیکلی تاں جیڑھا چینل ہے نا، او ہے ایز اے پوئٹ، میں صرف اوندے تے پوئٹری ہی اور سرائیکی پوئٹری، پنجابی، ہریانوی، اردو، او اپلوڈ کریندا رہنا۔ لیکن جیڑھا میں ٹرینڈ ݙیہدا پیا نا یوٹیوب دے اتے، مطلب اوندے وچ اتھاں آ کے تاں موقع ہے میݙے کولوں، جتنے ݙینہہ میں گھر ہاں پیا، اتھاں میݙے کول موقع ہے کہ میں اتھاں سبزے دی، گرینری دی میں جیڑھا نا او ویڈیو وغیرہ بݨا سڳداں۔ لیکن جاب دے دوران اتھاں رہندے ہوئے اساں جیڑھا نا، مطلب کہ اتنا ٹائم ہی کوئی نہیں ہوندا کہ اساں سوائے شاعری توں یا کوئی شارٹ ویڈیو بݨاوݨ توں کوئی ٻئی زیادہ کوئی اتنا ٻاہروں نکلوں، ونڄ کے کتھیں ویک اینڈ they اتے ٻاہر ونڄوں، لیکن اتھوں ویلے وی اتنا دور اساں کتھاں ونڄ سڳدے ہیں، گرمی زیادہ ہے۔ تو مطلب میکوں میݙا تھل بیسیکلی ٻہوں زیادہ بھاندا ہے اور میکوں بڑی محبت ہے۔ انفارچونیٹلی کہ فار فیو ریزنز، مطلب کہ جاب the reason he ہے مین ریزن کہ تھل توں ٻاہر رہوݨا پوندا پئے۔ اے او سولنگ ہے، اے او رستہ ہے جیڑھا بالکل سامݨے نہر دے اتے ویندا پئے ہے، اور اے نہر ہی ساکوں ول ایں مڑدی ہے سامݨے، مطلب ساکوں جیڑھا نا روڈ نال ملا ݙیندی ہے، اتھوں اساں ول ٻاہر لڳے ویندے ہیں۔ دوستو، ڳالھ بڑی لمبی تھی ڳئی ہے، ویڈیو ٻہوں لمبی تھی ڳئی ہے۔ میں تہاکوں ٻہوں کجھ ݙکھاوݨا ہے اڄاں۔ میں اپݨا جیڑھا ساݙا فارم ہے ڳئیں دا، اتھاں وی میں تہاکوں ضرور اوندی ویڈیو بݨیساں، اپݨے دیرے دی وی بݨیساں۔ پرلی سائیڈ دے اتے جیڑھی ساݙی مطلب زمیناں پیاں تھیاں یا جیڑھا کجھ وی مطلب کوئی ایݙے وݙے تاں اصل لینڈ لارڈ کوئی نہیں سے، بہرحال جیڑھا کوئی ساݙے وݙکے ساݙے واسطے چھوڑ ڳئے ہن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام ݙیوے۔ مطلب اتنا ݙے ڳئے ہن کہ الحمدللہ کہ ساݙی جیڑھی نا نسل اچھے طریقے نال اپݨی زندگی گزار سڳدی۔ اور ماشاءاللہ ویسے وی روزگار ہن پئے۔ مین جیڑھا ساکوں بینیفٹ ہے، او تقریباً موسٹلی ساݙے جتنے وی ینگسٹر ہن اور تقریباً جتنے وی میݙے وݙے بھائی ہونی، مطلب سارے بینکر ہن۔ تے اے باغ اور دل خوش تھی ویندا ہے سبزے کوں ݙیکھ کے، گرینری کوں ݙیکھ کے۔ ہکا چیز تھی ڳئی، سبزہ، گرینری۔ اے مطلب انگریزی ٻولݨا ہک او آ ویندا نا، جیویں لوگ آہدن بھئی اے لازمی ہے شاید، کیونکہ ساݙے پاکستان دے وچ میرا خیال ہے ایکوں لازمی زبان قرار ݙتا ڳیا ہے کہ تساں اگر کہیں نال تساں ٻہہ کے الیندے ٻلیندے وے تے ݙو چار لفظ بھنے ترٹے انگریزی دے ٻول چھوڑے کرو۔ بہرحال سامݨے ٻال ودن، کھیݙدے، خوش تھیندے ودن، چھٹیاں ہن، چل مریندے پن۔ اور اینڈ they وچ میں تہاݙے سارے دوستاں کولوں ہتھ ٻدھ اپیل کریساں کہ میݙا چینل حسرت لاشاری آفیشل کوں ضرور سبسکرائب کریسو۔ اگر میݙی ویڈیو پسند آوے، اپݨے کمنٹس ضرور ݙیسو، اور تساں ہمیشہ ݙیندے رہندے ہیوے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد تے آباد رکھے۔ وسو پئے، جیوو شالا، اپݨی دھرتی، اپݨی وسوں دے اتے، اپݨے پیاریاں نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اللہ سوہݨے دی امان۔